بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اج جیہڑا اساں اک دربار پر جائی رہے ہاں تے اساں سیلن بالٹے نے ہن پھوڑے، پھانسیاں، خارش، ددر، اور ہی کوئی مراد ہوئے تے 8 دن نے اندر اندر اللہ نی ذات جو انہاں او پوری کری چھوڑنی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں تساں نا میزبان معین خلیل تے تساں اپنا یوٹیوب چینل کوٹلی آفیشل ٹی وی تکی رہے ہو۔ میں امید کرنا ہوسو سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ دوستو، اج جیہڑا اساں اک دربار پر جائی رہے ہاں تے اساں آخیا کہ اساں جانے پے آں، نال اساں نا اپنا ہی کم آ تے نال ویڈیو کوریج کری تے نال تساں کی دسی جائے کہ اتھے جیہڑا دربار ہی جتھے آخنے کہ بال اگر ٹہنے یا خشکی ہے تے خشکی وغیرہ ہی اتھوں ختم ہوئی جانی۔ اساں جساں تے نال تساں کی وی ویڈیو دساں، ویڈیو کوریج کری دساں۔ تے تساں کی اگر ساڑی ویڈیو پسند اچھنی، لائک لازمی کریا ہے، نال سبسکرائب ساڑے چینل کی کریا ہے، تے انہاں دوستاں نال شیئر کریا ہے جنہاں نے بال ٹہنے، انہاں کی وی دسو اے دربار ہی۔ تے شاید علی حال کوئی وسیلہ بنے تے انہاں نے کم بنی جائے۔ تے اساں ہن جلنے آں، تے تساں ساڑی ویڈیو نال نال رہسو بالکل نال۔ بوئے بوئے پھرن جو بازی ہار جاندے، سائیں مولا، مولا سائیں، سائیں مولا، او مولا سائیں۔ رب سوہنے دی تسبیح پڑھ توں ہر ویلے، رب سوہنے دی تسبیح پڑھ توں ہر ویلے، دکھ مصیبتاں غم وی سوہنیا جر جاندے، دکھ مصیبتاں غم وی سوہنیا جر جاندے۔ سائیں مولا، مولا سائیں، سائیں مولا، او مولا سائیں۔ بلے ورگے یار دے ویڑے نچدے نے، بلے ورگے یار دے ویڑے نچدے نے۔ اللہ اللہ کر توں غم سب سر جاندے، اللہ اللہ کر توں غم سب سر جاندے۔ جی ناظرین، اساں اس وقت دربار پر پہنچی آئے ہاں۔ سہیل صاحب تساں کی داخلی دروازہ دسن، گیٹ جیہڑا لگا ہوا او دسن۔ تے دربار ماشاءاللہ بڑی خوبصورت ہی۔ اتھے جیہڑا اکدا جیہڑا بندہ اچھنا صحیح سکون محسوس ہونا۔ ہن اساں اندر جساں تے اندر تساں کی ویو کرانے، تساں ساڑی ویڈیو نال نال رہسو۔ اچھا جی سہیل صاحب۔ سائیں مولا، او مولا سائیں۔ پیرا شاہ قلندر، بابا پیرا شاہ قلندر، بابا پیرا شاہ قلندر، بابا پیرا شاہ قلندر۔ والا پیرا شاہ قلندر، ہر مشکل وچ مدد کردا دوواں جہاناں اندر۔ چنگیاں دے سنگ لگ کے ماڑے تر جاندے، او چنگیاں دے سنگ لگ کے ماڑے تر جاندے۔ کرم کرے جے مرشد پلے بھر جاندے، کرم کرے جے مرشد پلے بھر جاندے۔ سائیں مولا، مولا سائیں، سائیں مولا، او مولا سائیں۔ آ جا سجنا بہہ جا در مرشد دے، آ جا سجنا۔ تاں غم وی سوہنیا جھر جاندے، دکھ مصیبت تاں غم وی سوہنیا جھر جاندے۔ سائیں مولا، مولا سائیں، سائیں مولا، او مولا سائیں۔ بلے ورگے یار دے ویہڑے نچدے نے، بلے ورگے یار دے ویہڑے نچدے نے۔ اللہ اللہ کر توں کم سب سر جاندے، اللہ اللہ کر توں کم سب سر جاندے۔ سائیں مولا، مولا سائیں، سائیں مولا۔ جی ناظرین، جس طرح تساں ویو وی تکیا ہے، انہاں ناں وی لکھے ہوئے اس دربار نے حوالے نال۔ اساں کول اک ہور بھائی ہور موجود ہے، او اپنی سائیڈ پر بیٹھے ہوئے، اساں انہاں کول انٹرویو گھنساں۔ تے تساں ساڑی ویڈیو نال نال رہو تے نال جان تساں ویو وی تکیا ہے۔ ماشاءاللہ اتھا بڑی ٹھنڈک وی ہے، اج گرمی وی کافی سی۔ تے اساں اتھا اچھی تے بڑا بہتر فیل کیتا ہے، اساں کی اتھا جیہڑا بڑا سکون آیا۔ اساں ہن اپر جلنے آں، تساں کی ویو کرانے آں تے نال انہاں کول پچھیے دسنے آں۔ جی ناظرین، ساڑے نال اتھا نے اک بھائی ہور موجود ہے، اساں انہاں کولوں پچھساں اس دربار نے حوالے نال۔ تے تساں کی اے وی بہتر دسوں کیونکہ اساں تے جیہڑا نا کافی عرصے دے بعد ادھر آئے آں۔ اے جان تساں کی اس جانے حوالے نال بہتر دسوں، اساں انہاں کول پچھاں۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام جناب، اس میں مسئلہ بلچے آلا سڑن بالٹے نے ہن پھوڑے، پھانسیاں، خارش، ددر، اور ہی کوئی مراد ہوئے تے 8 دن نے اندر اندر اللہ نی ذات جو نا او پوری کری چھوڑنے۔ اگر نہ وی پوری ہوئے تے تاں وی بزرگاں نی طرفوں تساں کی اوکے ہوئی جانا بھائی، تساں کسے ہور سامل نال یا کسے ڈاکٹر نال اچھے نال رابطہ کرو۔ تے اتھے بزرگاں نی کرامت وی ظاہر ہے، تے سید ہے تے 24 سال اتھے چلہ کشی کیتی اس نے، تے اتھے کرامت اس طرح ظاہر ہوئی ہے کہ کسے میں گرمیاں نے موسم وچ کسے بندے آخیا کہ جیہڑا نا اے بزرگ کھینے سن، چوپڑ کھینے سن، گیٹے کھینے سن، تاں اس لے کسے بندے آخیا کہ اگر اے درخت ہرا ہوئی ہے، تساں چھاواں بے تے کھیڑو۔ تے سرکار فرمایا کہ کوئی وی چیز پر بنگاری نہ نہیں۔ تے او پھر بندے ضد کیتی، تے سرکار فرمایا کہ درخت ہرا ہوئی جاسی پر تو نہ ہونا۔ او پھر بندہ فوت ہوئی گیا سا، درخت زندہ ہوئی گیا سا۔ تے اے کرامت ہے اور ہمیشہ تمہاری کوئی بھی بیماری ہے جیہڑا نا اتھے شفا ہوئی جانی۔ تے اچھا، اے تساں دسو جیہڑا نا کہ تساں اتھے نے مقامی رہنے آلے ہو، تے تساں جیہڑا اتھے جے اگر مقامی ہو تے پھر تساں نا جیہڑا اتھے مطلب کہ اساں ہی پچھلی دفعہ ہی آئے سے، تساں اتھے تے کیا سا، تساں اتھے رہنے کیا وجہ ہے؟ ماڑی رہنے نی وجہ ایہہ ہے کہ میں کافی عرصے تو بیمار ساں۔ ڈاکٹری علاج بہت کرائے جان سن، کافی اگے پچھے سارے پھری رہے سن، لیکن میکی کوئی جیہڑا نا شفا نہیں سی ملی۔ تے میں پھر اتھا آن لگے آں، جدوں اتھا آن لگے آں، میکی شفا ہوئی ہے۔ تے میں بہت سارا بہتر ہاں، بہت سارا بہتر ہاں، چلنا پھرنا، دوڑنا، کھانا پینا وی۔ اس طرح میں روٹی وی 2.5 سال نہیں سی کھادی۔ تے ماڑے جسم پر کپڑا وی لانا میں پسند نہ سا کرنا۔ تے میں ہن ماشاءاللہ کافی بہتر ہاں۔ جی ناظرین، جس طرح تساں انہاں نیاں گلاں سنیاں ہیاں کہ اتھا کافی بیماریاں نا علاج آ، جیہڑا جس طرح تساں ڈاکٹر کول ہی جاسو تے او وی جیہڑا ڈاکٹر جتھے جیہڑا آنے جے اساں تے اتھوں اگے کم نہیں ہونا، اس جس بیماری نا علاج نہیں ہونا، اس نی اتھے شفا ہی ہے۔ تے جس طرح تساں انہاں نی گل سنی ہے کہ اے وی بیمار سے تے انہاں کافی جیہڑا نا اتھے اچھنے رہے تے اے ٹھیک ہوئی گئے۔ تے انہاں دسیا وی ہے کہ 8 دیہاڑیاں اندر اندر تساں کی اس نا رزلٹ لبسی۔ تے ہن جیہڑا تساں اے ویڈیو تکی ہے تے اساں نی ویڈیو کی تساں لائک لازمی کرنا، سبسکرائب کرنا تے اپنے انہاں دوستاں نال وی شیئر کرنا کہ جنہاں کی کوئی بیماری ہے تے ٹھیک نہیں ہونے پے، انہاں نال تساں شیئر کرنا آیا۔ تے ہن جیہڑا تساں اساں کی دیسو اجازت، تب تک اللہ حافظ۔